عالم المعرفة ام دي سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. ان شاء الله اليوم غادي نشوفوا واحد المسألة مهمة في الايفون، هي لاسيستيف تاتش. لاسيستيف تاتش هي واحد الأداة كتمكننا بحال نقولوا دي راكورسي، يعني نوصلوا للحاجة رابيدمون. وهذه الأولى. ثانيا واحد المسألة اللي هي مهمة، بها ممكن نحافظوا على لي بوطون ديال الهاتف ديالنا، يعني البوطون هوم اللي عند البوطون هوم، هذا الباور، الفوليوم، البوطون ديال سيلونسيو، يعني اللي كنعرفوا بان لي بوطون ديال الايفون كلهم سنسيبل وكيتاثروا، يعني الا خدمنا لاسيستيف تاتش كنتهلاو كما كنقولوا في التليفون ديالنا. هذه المساله ديال لاسيستيف تاتش لما دارت، هي في الحقيقه دارت للناس اللي ما كيتحكموش في يديهم مزيان، باش يعني كيضغطوش ما كيقدروش يضغطوا على لي بوطون. هادشي علاش دارت هاد لاسيستيف تاتش، ولكن حنا كنستغلوها في واحد الطريقه. استغليت الفرصه ان درت غينيسياليزي لي ريغلاج للتليفون ديالي، مازال ما خدمتش لاسيستيف تاتش، مع اني كنخدمها دائما. قلت ندير هذا الاستعراض هذا. الوغ باش نديرو باش هذا في الايفون، في الاي او اس 13 والاي او اس 14 غادي ندخلوا للريغلاج اكسيسيبيليتي ونمشيو للتوشي. بالنسبه سميتو لهذا سميتو الناس اللي عندهم من الدوز لتحت كيمشيو للريغلاج جينيرال اكسيسيبيليتي ويقلبوا على اسيستيف تاتش. ندخلوا للريغلاج Recherche. Medosani. Mode. Wi-Fi. Bluetooth. V. Ne pas dire. Temps. Gêne. Centre de contrôle. Luminosité. Écran d'accueil. Accessibilité. Bouton. Sur l'accessibilité. Les fonctionnalités d'accessibilité vous permettent d'adapter votre iPhone à vos besoins. Voilà. نباليو حتى نلقاو Vision. Voice-over. Zoom. Loop. Affiche. Animation. Contenu et description. Physique et motricité. Toucher. Physique et motricité. En tête. physique et motricité. نلقاو تحت منها Toucher. Bouton. نكليكيو عليها. Assistive touch. Non. Bouton. علاش قال لي اول عنصر خرجنا فيه هو لاسيستيف تاتش؟ قال لي نو. الوغ غادي نحاولوا نركزوا في الشرح ديالنا ان شاء الله. الا غادي نديروا في شرح واحد غادي نحاول نركزوا على الامور اللي هي مهمه. هو كلشي مهم في لاسيستيف تاتش، ولكن حنا غادي نحاولوا نركزوا على الامور اللي غادي نحتاجوها. الامور اللي ما غنحتاجوهاش بزاف او اللي غادي نخليوها ممكن على حسب الاختيارات ديال اي واحد. الوغ غنلقى Toucher. Assistive touch. Non. Assistive touch vous permet d'utiliser un iPhone si vous éprouvez des difficultés à toucher l'écran ou si un accessoire adaptatif vous est nécessaire. فوالا هو قلناش كاين. Accès facile. Désactivé. Assistive touch. Non. Bouton. نرجعوا لاسيستيف تاتش غنلقاو نو ونكليكيو عليها. Assistive touch. Désactivé. فوالا فاش اول ما كنكليكيو على ديك اسيستيف تاتش نو بوطون كنلقاو اول عنصر غادي فاش كندخلوا كنلقاو اسيستيف تاتش ديزاكتيفي. Assistive touch. En tête. Assistive touch. Désactivé. فوالا ناكتيفيوها. Activé. فوالا Toucher. Bouton de retour. فوالا Assistive touch. En tête. Assistive touch. Activé. فوالا هي دابا ولات اكتيفي. Assistive touch vous permet d'utiliser un iPhone si vous éprouvez des difficultés à toucher l'écran ou si un accessoire adaptatif vous est nécessaire. فوالا Personnaliser le menu parent. Bouton. كاين هذا العنصر هذا غادي نركزوا عليه بزاف. بيرسوناليزي لو منيو بارون. Action personnalisée. En tête. وكاينه اكسيون بيرسوناليزي. Simple toucher. Ouvrir le menu. Bouton. هذه غادي نشوفوها. Action personnaliser le menu parent. Bouton. فوالا حنا غادي نركزوا الاكثريه على هاد جوج ديال العناصر. اول حاجه غادي نركزوا على بيرسوناليزي لو منيو بارون، والاخرى بهذا. يعني هنا غادي هذا كما كنقولوا غادي نبروغراميو، غادي نضبطوا الاعدادات ديال لاسيستيف تاتش مع بيرسوناليزي لو منيو بارون، وهذيك بيرسوناليزي Action. Simple toucher. Ouvrir le menu. Action personnalisée. En tête. اكسيون بيرسوناليزي. غادي نزيدوا واحد جوج ديال الاختصارات في لاسيستيف تاتش نشوفهم من بعد ان شاء الله في هذا. ومن بعد ان شاء الله في الاخر غادي نديروا واحد الاستعراض صغير نشوفوا فيه دوك لي زيكون كاملين، سورتو ليكون اباري شنو ممكن اننا نديروا بها. الوغ Personnaliser le menu parent. Personnaliser le menu parent. Bouton. بيرسوناليزي لو منيو بارون ندخلوا له. Toucher une icône pour la modifier. En tête. اش قلنا توشي اون ايكون بور لا موديفي. Centre de notification. فوالا Centre اول supérieur. فوالا Accueil. Centre appareil. Centre de contrôle. 6 icônes. Bouton. حنا غادي نباليو بعدا نشوفوا كيفاش غادي نديروا نزيدوا ولا نقصوا لي زيكون. هما كيجيو باغ ديفو 6، ولكن حنا ممكن نردهم 8. Décrémenter. Bouton. ديكريمونتي نقصوا منهم. Incrémenter. Bouton. انكريمونتي نزيدوا.
Réinitialiser. Bouton. كاينه غينيسياليزي. هاد غينيسياليزي الا بغينا كما كنقولوا نمسحوا دوك لي ريغلاج اللي درنا ويولوا لي ريغلاج باغ ديفو. Réinitialiser. Incrémenter. Bouton. فوالا انكريمونتي نديرو Incrémenter. Décrémenter. Cette icône. Voilà, Bouton. voilà, ça. Décrément. Incrémenter. Bouton. نزيدو انكريمونتي Incrémenter. Décrément. 8 icônes. Bouton. فوالا ولا 8 ديال العناصر. الوغ اول حاجه خصنا نقلبوا على سي استفتاش فين هي، نقلبوا عليها في ليكرون لان هي كما كنقول ديبلاصا راسها، ولكن حنا ممكن اننا كيفاش غادي نديرو نحطوها في واحد البلاصه سيرتو بالنسبه لينا حنا كمكفوفين، كيفاش غادي نديرو نحطوها في واحد البلاصه باش نلقاوها دائما فوقاش ما نبغيوها نلقاوها. الوغ نزل يدي في الشاشه نشوف واش Centre de contrôle. Appareil. Centre droit. Centre de contrôle. Assistive touch. Voilà, Menu هي. assistive touch. هنا لقيتها. الوغ اش غادي ندير باش نديبلاسيها نحطها في واحد المكان اللي انا بغيتو. انا في الغالب كنحطها على اليمين ديال البوطون هوم. الوغ غنضغط على الضغطه الاولى خفيفه والثانيه طويله ونجرها، يعني نجليسيها، يعني كنقول بحال كنجرها في وسط ليكرون ونديها للبلاصه بالضبط اللي هذا. نعاود كنضغط الضغطه الاولى خفيفه كنقلب حتى كنلقى كنسمع منيو اسيستيف تاتش، كنكليكي عليها الضغطه الاولى خفيفه والثانيه طويله، كنبقى قابط في ليكرون بحال محصلها كما كنقولوا وكنجرها، يعني كنبقى مجليسي صبعي في ليكرون كندير البلاصه فين خاصني. الوغ هنا Réglage. 8 icônes. Bouton. Assistive touch. Voilà, Menu هي. assistive touch. انا بقيت ضاغط وغادي نجر، بقيت جار فوالا نشوف Menu assistive touch. فوالا. اذا هنا ها هي بقات عندي Menu assistive touch. فوالا. دابا حطيتها في البلاصه فين بغيت انا. الوغ غنديرو منيو اسيستيف Menu. تاتش. فوالا Centre de notification. Voilà. Centre de notification. كاين سونتر دو نوتيفيكاسيون هو الاول اللي خارج لي هو اللي جا في هذا. الوغ اللي كما كنقولوا غادي نختاروا اي حاجه حنا بغينا نحطوها في الراس، هي الاولى. بحال دابا انا كندير اكاي. علاش؟ انا فاش كتقيس لاسيستيف تاتش كيطلع لك العنصر الاولي اللي كيطلع لك اللي كيجي هو الفوقاني. انا ما غنبقاش نقول لكم ها هي غوش ها هي ضروه حنا ما كنشوفوش، ما غنبقاش نقول لك لا هي في الشمال هي في اليمين، غادي نقول لك شكون اللي كتطلع عندي الفوقانيه. انا كنختار ان تطلع عندي الاكاي. Menu assistive touch. Voilà. Réglage. Voilà. 8 icônes. Assistive touch. Menu assist. فوالا Centre de notification. فوالا سونتر دو Centre de notification. اللي عندي الفوقانيه هادي خاويه، هادي حتى هي خاويه. Personnaliser. كاينه بيرسوناليزي Appareil. اباراي Série. سيري Accueil. اكاي Centre de contrôle. سونتر دو Centre de contrôle. Centre de contrôle. هي الاخريه. الوغ يعني هنا كما كنقولوا Réglage. كيفاش غادي ندير الاكاي هي الفوقانيه. يعني حنا غادي نديروا كما كنقولوا غنديروا التجربه على جوج ديال الامور او ثلاثه، غادي بروغراميهم وانتم تقيسوا على ذلك وتهذا. Réglage. Incrémenter. Estomper. شنو Bouton. لقينا سونتر دو كونترول هي اللي طلعت لنا الفوقانيه. Assistive touch. Voilà. Boot. Personnaliser le menu parent. Toucher une icône pour la modifier. Centre supérieur. Accueil. Centre inférieur. Supérieur droit. فوالا. Accueil. Centre inférieur. بما ان عندنا لاكاي داخله في هذا خصنا كما كنديسيليكسيونيوها. الا خليناها ما بحال ما درنا والو. الوغ نكليكو على اكاي Ok. ونمشيو نقلبوا Boot. على هذا. Système. Axe. Select. Annette. Appareil. Appui long. Attente. Augmentez-le. Baissez-le. Capture d'écran. Centre de compte. Centre de notification. Estomper. Couper le son. فوالا نديرو بحال مثلا Sélectionner. Couper. Ok. Bouton. ونرجعو ونقلبوا. Réinitialiser. Bouton. شكون اللي لقينا عندنا قبيله هي سونتر دو كونترول. الوغ نقلبوا على Assistive touch. Assistive touch. Personnaliser. Toucher une icône. Centre supérieur. Couper le son. Supérieur droit. Appareil. Centre droit. Centre de contrôle. Voilà. Inférieur droit. سونتر دو كونترول سونتر دو 8 نوتيفيكاسيون. icônes. Bouton. فوالا Assistive touch. Menu assist. Centre de notification. Centre de notification. سونتر دو نوتيفيكاسيون باردون. Centre de notification. Centre de notification. فوالا نشوفوا Réglage. Incrémenter. 8. App. Supérieur. Couper. Toucher une. Assistive touch. Voilà. Boot. Assistive. Personnaliser le. Toucher une icône pour. Centre supérieur. Couper le son. Supérieur droit. Appareil. Centre de contrôle. 8 icônes. Bouton. Toucher une icône pour la modifier. Personnaliser le menu parent. Assistive touch. Bouton de retour. Personnaliser le menu. Toucher unique. Centre supérieur. Couper le son. Centre inférieur. Supérieur droit. Appareil. Centre de contrôle. 8 icônes. Bouton. Centre de contrôle. Inférieur droit. Appareil. Centre droit. Supérieur droit. Couper le son. Centre supérieur. Série. Inférieur gauche. Personnalisé. Centre de notification. Supérieur gauche. هي هذه نكليكيو عليها OK. Bouton. وغادي نقلبوا على اكاي. Accès face. Accueil. Analyse. Appareil. Analyse. Accueil. فوالا اكاي. Sélectionner. Accueil. Estomper. هكا
غادي نكون درت اكاي هي الفوقانيه. OK. OK. Bouton. اوكي. Assistive touch. Bouton de Voilà. retour. حنا دابا فاش غادي ندير الاسيستيف تاتش. Assistive touch. Voilà. Menu OK. assist. Menu assist. Accueil. فوالا طلعت لي لاكاي هي الاوليه. هنا شنو بغيت ندير في المكان الثاني غادي نلقاوه هي السونتر. Réglage. Réinitialiser. Bouton. بغيت ندير واحد الامر واحد اخر هو ديال فيغويي ليكرون. Réinitialiser. Bouton. Voilà. Incrément. Assistif. Personnaliser le menu parent. Toucher une. Centre. Coupe. Appareil. Centre droit. Centre de contrôle. 1. 8 icônes. Décrémenter. 8 icônes. Centre de contrôle. Inférieur. Appareil. Centre. Supérieur droit. فوالا Couper le son. Centre inférieur. Centre supérieur. فوالا هاد سونتر سوبيريور كليكيو عليها ونديرو OK. فيها Bouton. سونتر سوبيريور هي اللي غادي تجينا الثانيه. نقلبوا على فيغويي ليكرون. Système. Accès. Accueil. Analyse. Voilà. Accès. OK. Bouton. OK. Bouton. كاين شي امور اللي عارفينهم وشي امور واحد اخرين ما عارفينهمش شنو هما. Système. En tête. Système. Accès facile. اكسي فاسيل هذه خلاص كنا درنا عليها واحد الشرح. Accueil. Estomper. اكاي هي باش بمثابه كتضغط على البوطون هوم. Analyse. اناليز. Appareil. Estomper. اباغي هاد اباغي كنلقاو فيها بزاف ديال الاختيارات يعني اللي ما غنستطيعوش نديروهم في هاد الويتي تكون غنلقاو في اباغي. Appui long. ابوي لون. Attente. اتونت. Augmenter le volume. اوغمونتي. Baisser le volume. بيسي. Capture d'écran. كابتور ديكرون هذه اللي بغينا نديرو الكابتور ديكرون. Centre de contrôle. سونتر دو Estomper. كونترول باين. Centre de notification. سونتر Couper le نوتيفيكاسيون. son. Estomper. كوبي لو سون هي اللي غادي ترومبلاسي لنا البوطون ديال الجيم ديال سيلونسيو. Déplacer le menu. ديبلاسي Faire défiler. Faire pivoter. بيفوتي هي اللي بغينا ندورو. Faire tourner l'écran. فير Faire tourner l'écran. فير تورني ليكرون. Geste. جيست. Maintenir et faire glisser. مانتوني. Personnaliser. Estomper. بيرسوناليزي هذه راه Pincer. بانسي. Pincer et faire pivoter. Raccourci accessibilité. راكورسي اكسيسيبيليتي هذه ديال الفويس اوفر الا بغينا نحيدو الفويس اوفر ونردوه. Redémarrer. روديماري الا بغينا روديماري التليفون ديالو هذه مهمه هاد روديماري يعني ضروري نديروها عندنا في لاسيستيف تاتش لان كتسهل علينا الماموريات ديال باش نروديماريو التليفون ديالنا. Secouer. سكوي. Sélecteur d'app. سيليكتور داب. Siri. Estomper. Siri. SOS. اس او اس. Spotlight. سبوت لايت. Toucher 2 fois. توشي. Verrouiller l'écran. فيروي اكرون ممكن سيليكسيون الفيروي. Sélectionner. Verrouiller. OK. OK. Bouton. Assistive touch. Bouton de retour. غادي نكون درت هاد المساله ديال بحال دابا نديرو Assistive touch. Menu. Menu assist. اوكي. Accueil. هادي اكو هي الاوليه. Verrouiller l'écran. فيروي ليكرون اللي كنت كنقلب عليها هي الثانيه. علاش درت هاد فيروي ليكرون لان في الاخر غادي نوريكم كيفاش ديروا تطفيو الهاتف من لاسيستيف تاتش. فوالا Menu réglage. هادو هما المسائل كيفاش غادي نديرو نستفوا ولا كما كنقولوا نقادو لاسيستيف تاتش ديالنا يعني نطلعوا المنيو ديال لاسيستيف تاتش ونشوفوا شكون تجي الاولى الثانيه الثالثه ونستفوا داكشي على حسب الاختيار ديالنا. الوغ بقات لنا واحد المساله يعني كيفاش نديروها في سميتو في هذا داك نبيرسوناليزيو واحد لي جيست نخرجوا Réglage. Incrémenter. Coupe. Siri. Touche. Assistive touch. Bouton de retour. Assistive. نديرو نباليو نشوفوا Assistive touch. Assistive touch vous permet d'utiliser personnaliser le menu parent. Bouton. بيرسوناليزي المنيو باغ حنا شفناها هنا كيفاش غادي نديرو نقادو لاسيستيف تاتش ديالنا. Action personnalisée. En tête. اكسيون بيرسوناليزي هنا ممكن كنزيدو واحد جوج ديال الاختيارات. هما في الغالب غادي نزيدو غير جوج لان هما كيعطيوك ثلاثه ولكن حنا في الغالب غادي نزيدو غير جوج. علاش هما كيعطيوك ثلاثه؟ لان ممكن انك تجيب لاسيستيف تاتش بالبوطون هوم. حنا البوطون هوم كنحتاجوها. Simple toucher. Ouvrir le menu. Bouton. سامبل توشي يعني بجوج ضغطات. دابا راه عندنا مسيليكسيونيه فاش نفتحوا بها المنيو اسيستيف تاتش يعني الاسيستيف تاتش نفتحوها بسامبل توشي. سامبل توشي ان بالنسبه للمبصرين كتعطي غير توشي وحده. بالنسبه لينا حنا هي سامبل توشي هي جوج ديال لي توش. Double toucher. Aucun. Bouton. دوبل توشي هنا ثلاثه ضغطات بحال باش كنجيب المنيو كونتكستويال ثلاثه ديال هذا يعني تقيس تسمع منيو اسيستيف تاتش تكليكي ثلاثه ديال الضغطات تقدر هنا دير فيها شي مساله اللي غتبدا تهال وكاينه Appui long. Aucun. Bouton. ابوي لون. ابوي لون بالنسبه للمبصرين غير كيضغط كيبقى ضاغط. حنا بالنسبه لنا كتضغط وتبقى قابض وكيطلع مثلا نسيليكسيونيو شي حاجه في هذا الابوي لون. Durée de l'appui long. Non. Bouton. Voilà. Système. En tête. Aucune. Ouvrir le menu. اوفر المنيو. Accès facile. اكسي فاسيل. Accueil. اكاي. Analyse. اناليز. Appui long. ابوي لون. Augmenter le volume. اوغمونت. Baisser le volume. بس Capture d'écran. كابتور دي Centre de contrôle. سونتر دو كونترول مثلا نديرو هاد السونتر دو Sélectionner. Centre de contrôle. فوالا مثلا حنا درنا باش نطلعوا السونتر دو كونترول بلا سيستيف تاتش. دابا ان شاء الله غادي نخرجوا
من سميتو من هذا من لي ريغلاج، يعني ما كيما كنقولوا ما بقى Assistive touch. Bouton de retour. كاينين شي امور بحالاش Créer un geste. Bouton. Voilà. Geste personnalisé. Les actions personnalisées vous permettent appui long. Centre de contrôle. Double toucher. Aucun. Simple toucher. Ouvrir le menu. Bouton. فوالا هي واحد المساله بحال Double دابا appui long. Centre de contrôle. فوالا. Bouton. هنا Durée de l'appui long. 0,75 secondes. هنا Bouton. هاد الدوري ديال لابوي لا 0,3 يعني كيما كنقولوا 0,3 سكوند، يعني قل من المهم ما عرفتش كيفاش هذا. المهم هذه لا دوري ديال ما بين سميتو ما بين الضغطات كيما كنقولوا، يعني ما بين الضغطات، يعني خاص نكونوا كيما كنقولوا الا كانت اللي عنده يدو ثقيله شويه ولا شي حاجه ممكن كيجي لهنا وكيزيد في هذا سميتو في هذا Appui long. Durée de l'appui long. 0,75 secondes. Bouton. 0,75. Système. En tête. Durée de l'appui long. 0,60. Appui long. En tête. Durée de l'appui long. 0,75 secondes. Voilà. Bouton. نكليكيو Durée de عليها. l'appui long. En tête. Voilà. Seconde. 0,75. Décrémenté. Bouton. فوالا كاين انكريمونتي و ديكريمونتي الا كليكينا 0,65. الى كتنقص، Incrémenté. Bouton. 0,75. يعني هكا باش كنتحكموا في هاد المساله هذه. Appui long. Bouton de retour. Appui long. الوغ نخرجوا Assistive touch. غنخدموا Menu assistive touch. assistive touch. Menu assistive. Accueil. فوالا اكاي Accueil. هكا غادي خرجنا لاكاي. الوغ دابا غادي نشوفوا بعد اولا السونتر دو كونترول كيفاش غادي نجيبوه. دابا اللي انا عينته بديك الضغطه خفيفه والضغطه طويله، الوغ غادي نتوشي نسمع Assistive touch. Menu assistive touch. كنكليكي الضغطه الاولى والثانيه طويله. فوالا هو Recompte de luminosité. 70%. Ne pas déranger. Bouton. Activé. وهذا Action disponible. طلع يعني Assistive touch. بكل Menu سهولة. assist. Accueil. هاك Accueil. غادي نشوفوا ديك المساله ديال ابار. Menu assistive touch. فوالا Menu assistive touch. فوالا Menu assist. دابا هنا Accueil. Verrouiller l'écran. Personnaliser. Appareil. فوالا غادي نشوفوا هاد اباري اللي غادي تكون اخر حاجه اللي غادي نشوفوها، نكليكيو على اباري. Appareil. Couper le son. فوالا Retour. Augmente. Faire tourner. Verrouiller l'écran. Verrouiller l'écran. فوالا شحال غادي نلقاو فيها ديال الامور. فيروي ليكران، Faire tourner l'écran. فيغ تورني ليكران، Augmenter le volume. augmenter le volume, Retour. retour, Couper le son. couper le son, Retour. Couper le son. Coupe. Baisser le volume. baisser le volume. Suite. سويت كنلقاو هاد السويت الا كليكينا عليها كتخرج لنا Suite. فواحد Geste. بحال تقول صفحه واحده اخرى، منيو واحد اخر. Redémarrer. فوالا Secours. Retour. SOS. Sélecteur. Capture d'écran. Capture d'écran. كابتشر دي Sélecteur d'app. SOS. Retour. روتور Secouer. سكو Redémarrer. رديمار Geste. Geste. فوالا Retour. هاد الروتور الا كليكيت عليها Retour. كتردني للصفحه اللي من قبل. Augmenter le volume. Retour. Couper le son. Retour. Retour. Accueil. Verrouiller l'écran. كتردني للصفحه الاساسيه. Personnaliser. Appareil. يعني فاش كنكليكي على اباري كنلقاو غوتور كتردني سميتو لهذا لاسيستيف تاتش الاولى، يعني المنيو ديالها. الا كليكيت على سويت كتدخلني سميتو في الصفحه الثانيه، لان يمكن نبقى الا كاينين 6 في 6 12 يمكن 12 ديال هذا. يعني هذه بكل اختصار هذه هي لاسيستيف تاتش. يعني كنتمنى ان الاخوان والاخوات يستافدوا من هذا الشرح هذا، لان لاسيستيف تاتش ممكن Menu assistive touch. يعني كنديروا بها بزاف ديال Action disponible. كنديروا بزاف ديال الامور اللي كيصعب علينا. مثلا غوديماري باش دير غوديماري بلي بوطون، اولا كتهلك لي بوطون ديال هذا وما كتصدقش دائما. يعني غوديماري ديال هذا بالنسبه للسيري ممكن انك تجيبها تروديماري التليفون السيري، بزاف ديال الامور الفويس اوفر تجيبو وتكيتيه بك سميتو بلاسيستيف تاتش. يعني وممكن يعني هاد الاختيارات كاين دير فيها 6 دير فيها 8 دير فيها 7 داكشي اللي خاصك، وكما كنقولوا كتنفع بزاف وكتحافظ لنا على الهاتف ديالنا. شكرا على المتابعه والى اللقاء في شرح اخر. تحياتي.